السلام عليكم، الحمد لله وصلنا الى دبي الحمد لله. هذه وكالة الرينج روفر وهذه فندق هوليدي ان، والحمد لله رب العالمين. مرحبا بكم يا جماعة. اليوم وصلنا دبي والحمد لله. الحين ندخل محطة شفت الفندق تاع هوليدي ان؟ صافا الحاج، صافا يصوص. وكالة. فضحتنا يا طيب، فضحتنا. صافا الحاج، وش صافا الحاج يا أخي؟ في الجزائر، في الجزائر، والله في الجزائر. المهم يا جماعة، كنت أنا نبغى نقول لكم إنه أنا في دبي وحركات كده والأبراج هذه ما شاء الله وهوليدي إن والأبراج. صاحبنا صدمنا، يقول لي صافا يا الحاج، دمرنا على بالكم. أنا في الجزائر، في الجزائر يا جماعة. ما شاء الله، شفتوا ها أبراج وتطور وحركات والدنيا هناك اللي مخلوعين على دبي مخلوقين. ما شاء الله الجزائر فيها الخير وفيها العمران وفيها والحمد لله. بس قتلنا هذا صار والله، لا يقول لي صافا يا الحاج. بالله انا هذا شكلي واحد كبير، انا عمري 33 سنه، يقول لي صافا يا الحاج. ها نور، دمرنا على بالك. صافا يا الحاج. الله العظيم. Welcome، welcome to Algeria، welcome. مرحبا، هلا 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 وقلا وكرتون حلا، هلا والله، هلا هلا، ما شاء الله تبارك الرحمن، ما شاء الله، والجو جميل وشاعري ما شاء الله.